السلام عليكم. ما أول حاجة بغيت نقول لكم شكرا. يمكن سال بريس ما كانتش هيدا في المغرب دونك جيتو تسندونا دونك ميرسي بوكو. ان شاء الله نكونوا على اوتور ديال لي زيفور ديالكم وديال الجمهور ديالنا. على الماتش ديال تنزانيا بحال اللي شفتوا دوبي الديبي دو لا كومبيتيسيون ما كانش ماتش سهل، كان بزاف لي سوربريز. الماتش الاول سوفون مهم باش ندخلوا في لا كومبيتيسيون. غنديروا بحال ديما بحال في اي كومبيتيسيون اللي كنلعبوا، غندخلوا باش نجيبوا لي 3 بوين ان شاء الله باش نبداو مزيان لا كومبيتيسيون باش نهزوا الثقه من الاول. من الحق سافيت ان ماتش ديفيرون ديال الماتش اللي لعبنا في تنزانيا في كاس العالم. نوفيل كومبيتيسيون نوفيل موتيفاسيون ليهم s'adapter aux conditions تاهما. مي الحمد لله on est préparé pour ça. دابا on a bien travaillé علينا 15 يوم. Je pense que le groupe ça fait longtemps كيخدم كيستنى غير الماتش يبدا باش ندخلوا في لا كومبيتيسيون ان شاء الله. وحنا لعبنا بعدا في دار السلام في واحد كومبيتيسيون اللي لي كاليفيكاسيون كاس العالم. C'était une autre épreuve, une autre compétition. هما دابا c'est un match اللي غيتلعب في 90 minutes مع لا موتيفاسيون اللي عندهم. شافوا تا هما لي ماتش اللي دازو في لو بروميير تور، شافوا دي سوربريز، شافوا الموزمبيق، شافوا لوغندا البارح، شافوا بزاف تفراقي اللي داروا الضغط، الغانا مع الكاب فير. دونك غتعطي لهم شويه ولا بزاف الثقه. حنا ما كنشوفوش هادشي، حنا كنشوفوا حنا كيفاش خصنا ندخلوا في الماتش مع لي سيرتيتود اللي عندنا مع لونفي اللي عندنا. من بعد سا ريست ان ماتش دو 90 minutes. كنساو هاد كاس العالم قلتي كنا الرابع. لي ستاتيو ما كاينينش في لا كوب دافريك ملي كتدخل في هاد لا كومبيتيسيون مع لونفي مع لا شالور مع بزاف لي ديتاي. تقدر كلشي تقلب ولا ما عندكش لوميليتي بحال اللي كنقول. خصنا نكونوا امبل نحترموا هاد الفرقه ديال تنزانيا باش ان شاء الله نجيبوا لي 3 بوين. ولا عندنا هادشي سي لي بونز انغريديون باش نربحوا. باغ كونت ولا جينا بحال اللي قلتي جينا الرابع ديال كاس العالم غندخلوا غنربحوا الماتش سهل، واي واحد يسحب له ماتش سهل غتشوفوا ملي ماشي شي سهل. دونك فوالا اللي كيامنا هي الرباح ان شاء الله غدا. لا موتيفاسيون كاينه دونك فوالا عندي الثقه في اللعابه. مع ناصر بحال اللي كنت قلت كان عنده ان بتي بروبليم او مولي. سا فا بوكو ميو سا سوي سون بروسيسوس. كنا عارفين حنا الماتش الاول ما غاديش يكون. الماتش الثاني مازال كنشوفوا واش الماتش الثالث ابخي il est tombé un peu malade عطلت شويه la récupération ديالو. من الحق فوالا حنا عندنا لامبيسيون ان شاء الله d'aller loin. دونك لي بروميير ماتش كنامنوا بلا نوصير نقدروا ندوزو وباش يكون موجود من بعد. سي une stratégie ديالي et je prends la responsabilité ديال هادشي. ensuite قلتي لي على عدلي malheureusement بحال اللي شفتوا voilà il a perdu sa maman. C'est quelque chose qui est très difficile pour n'importe quelle personne, surtout à l'âge اللي عنده. Mais c'est quelqu'un de très fort. خلينا ما تريناش معنا، خلينا مع الوالده ديالو سيمانه. بالحق دابا راجع بلا موتيفاسيون ديالو. وبغيت نقول له شكرا باسكو فوالا بور فينير دون سي كونديسيون بغيتي تجي تدافع على البلاد ديالك، ما تبقاش مع العائله ديالك وتبقى معنا باش تدافع على البلاد ديالك. ça montre son envie. يكون معنا. Et je voudrais lui dire en profiter pour lui dire merci. Oui, bah on sait qu'on a attendu, comme l'a dit le capitaine, on l'a su dès l'après-mondial, on est attendu par tout le monde. Quand je le disais, beaucoup parlaient d'arrogance, en disant il est arrogant, il dit que tout le monde les attend, mais c'est la réalité. C'est un nouveau statut, on doit l'assumer. On a appris à grandir avec pendant l'année. On a vu que tous les matchs qu'on a joués, il y avait un surplus de motivation chez l'adversaire, comme nous on l'avait au mondial quand on jouait des équipes plus huppées que nous. Donc voilà, mais le Maroc a toujours été attendu à toutes les CAN auxquelles elle a participé. La réalité, comme vous le dites, c'est que voilà, on n'a pas souvent répondu présent par rapport à cette pression et par rapport à cette attente. Donc aujourd'hui, nouveau challenge. On se doit d'être à la hauteur. On a l'expérience, que ce soit dans le staff, avec le groupe, pour essayer justement de rendre heureux nos supporters et de répondre aux attentes. Mais après, la pression dans le football, chaque entraîneur, chaque joueur là, surtout quand on représente son pays,
Donc on va essayer d'être à la hauteur, Inch'Allah. Ouais, alors on a déjà l'absence de Nosser qui est sûr à 100%, mais ça on le savait. Après on a des incertitudes sur 2 ou 3 postes où il y a des petits pépins. On va attendre l'entraînement de ce soir pour prendre les décisions. On mettra ceux qui sont le plus aptes à démarrer le match. Après, comme je l'ai dit, on a la chance d'avoir un effectif de 27 joueurs. À partir du moment où ils sont sélectionnés, c'est qu'ils peuvent prendre le relais de certains. Donc voilà, pour le moment, je ne peux pas vous citer le nom de ceux qui sont incertains. Vous verrez demain s'ils sont sur le terrain ou pas. Voilà le style de jeu ديالنا. دابا أنا علينا عام ونص يمكن ولا 4 أشهر اللي راني هنا. كتعرفوا le système de jeu, le style de jeu اللي عندنا. بحال اللي كنقول في l'équipe nationale ما عندناش بزاف الوقت باش تجرب ولا باش تيستي. كاين في لي كلوب خصهم يبقاو عامين باش يديروا السيستم وكيترينو كل نهار. دونك on a des certitudes في le style de jeu ديالنا في le système. نقدروا نبدلوا en cours de match, pourquoi pas. Ça dépendra du résultat du scénario, mais on est dans nos certitudes. ومازال ما وصلناش للمستوى ديالنا encore في le style de jeu. À la deuxième question, c'est pas quelque chose qui m'intéresse, c'est pas quelque chose qui on m'a rapporté les trajets, on n'a pas le temps. حنا كمدربين ولا كلاعبين نضيعوا الوقت في هذا الشيء. On est concentré à 200% في le match. انا دار غير على الكره اللي غيترا برات كره كنخلي الجامعه ولا المسؤولين ديالنا يديروا الخدمه ديالهم, mais c'est pas quelque chose qui m'intéresse sincèrement. Voilà, on a eu un peu جانا شويه د الوقت بعدا باش نخدموا par rapport aux semaines précédentes, parce que d'habitude عندنا غير 10 ايام في la date FIFA, والوقت ملي كيجيو كتبان لك غير سيمانه. هنا كان عندنا 15 يوم, دونك خدمنا des automatismes, des schémas. بالحق après c'est la réalité, c'est sur le terrain. غنشوفوا واش ils sont capables de l'appliquer au mieux par rapport au scénario, mais je suis confiant de cette animation offensive. ديما كنقولها, l'animation offensive حتى واحد ما خصو يطيح في لو بييج ديال soi-disant عندنا un problème d'animation offensive. En tout cas بالنسبه لي كالمدرب, on a gagné des matchs à 2-0, 3-0. Après بحال اللي قلت des fois 1-0 et ça suffit. Le spectacle bien sûr, ولا نقدروا نماركيو 5 ونلعبوا واحد الكره اللي جميله, on va essayer, mais ملي شفتو depuis le début de la compétition, il y a eu des matchs très très fermés, très compliqués de voir des animations offensives. Ça joue beaucoup sur le talent individuel. حنا on a des certitudes et le piège اللي ما خصناش نطيحوا هي نخرجوا من les certitudes ديالنا. En effet, les conditions climatiques, c'est pour ça qu'à l'arrivée, le fait que la Gambie ait annulé le match, ça nous a permis de gagner 2 jours de plus. Et ça nous a surtout permis de jouer le match amical ici, dans les conditions réelles de match. Ce qu'on a pu conclure, c'est qu'en effet, la chaleur et l'humidité, surtout, jouent un rôle primordial. Alors c'est sûr que derrière son écran, ou peut-être de la tribune, on ne s'en rend pas compte, mais pour les joueurs, ça demande beaucoup d'énergie. Donc sur le style de jeu aussi, ça va demander à être très intelligent dans la gestion des temps forts et des temps faibles. C'est pour ça qu'on va avoir besoin de beaucoup d'expérience aussi, beaucoup aussi de rotation de par les changements. L'avantage, c'est qu'on a droit à 5 changements aujourd'hui, et à l'évolution du football qui nous le permet. On a un bon banc qui peut nous permettre ou de gagner le match ou de nous permettre de garder le résultat. Donc bien sûr que cette compétition elle va jouer sur la gestion des temps forts, temps faibles et rotation des joueurs. Je pense que l'équipe qui saura le mieux gérer tout cela sera pas loin du sacre, Inch'Allah. لا اللي مزيان وقلتيها مرة le calendrier كيعطيك un peu de chance. حنا لاعبين pratiquement les derniers, donc شفنا les résultats. donc c'est-à-dire تعاوننا باش نفيقوا حتى الدراري ولا يسحب لهم وحتى الجمهور ديالنا, ولكن يسحب لهم هاد كوب دافريك غتكون سهله وغتجي غير 4 مونديال غتدخل التيران وغتجيبها. ما غاديش تكون سهله وحنا عارفينها وعرفت انا من الاول, مي اوني موتيفي, عندنا الثقه في راسنا حتى حنا, ماشي غتخوفنا هادشي, مي كنعرفوا ملي باش تجيب نتيجه في لا كوب دافريك شاك ماتش خصك تكون بحال اللي قال الكابيتان 100%. وهادشي اللي بغينا ان شاء الله غنحترموا هاد الفرقه. قلتها الجروب ما كانش فرقه اللي سهله,
وهاد الكومبيتيسيون ما كانش فرقه اللي سهله اي فرقه ورات ملي عندها بلاصتها في هاد لا كوب دافريك اي حنا كنخليوها من الاول. كنهضر مع الدراري والدراري كيهضروا بيناتهم عارفين لي يفو اتر 100% ان شاء الله باش ما تكونش لا سوربريز ضدنا. الوغ بيان سور عندنا لوساتور ديال المونديال وشفتوا ك يمكن كان 11 ولا 12 جوار اللي كانوا في المونديال اللي ما كاينينش. Ça veut dire qu'on a renouvelé aussi l'effectif. Des fois par manque de choix et des fois par certitude. عندنا الدراري بحال اللي قلتي داو كاس افريقيا U23 كيلعبوا في لي كلوب ديالهم كيستاهلوا يكونوا معنا وكيدقوا في الباب. بالحق pour moi اللي غيستاهل غيدخل s'il mérite. Après il y a aussi l'expérience اللي كتلعب. bon ما شفتوش الماتش سيراليون باش تدخل في هاد الفرقه وفي هاد الريتم وفي هاد ليكسبيريونس ديال لا كوب دافريك تاعنا خصني نبروتيجي تا هما هاد الدراري باسكو تلعب اون كان يو 23 في المغرب ولا تلعب اون كان اون كوت ديفوار سينيور. Il y a encore du travail mais l'avantage اللي عندنا ils ont faim في l'entraînement كيطلعوا لنا الريتم كيسناو وقتهم وانا j'en suis sûr à 100% que اللي غيدخل اما غدا اما في لا كومبيتيسيون غيعطينا لو بلوس. et en plus عندهم un très bon état d'esprit هادي اللي مهم. donc عندنا plus de possibilités في لو بون plus de concurrence. هيدا تا الدراري ديال الكوب دو موند ما كتخليهمش تا هما يرتاحوا يسحب لهم البلاصه ديالهم elle est certaine et c'est toujours bon pour l'entraîneur هادشي. انا كنمشي ديما ماتش ابري ماتش كاينين رياليتي ديال الكره هي ولا بديتي كتفكر ديما بعيد مره ما كتوصلهاش حتى خصنا نشوفوا. دابا انا كنشوف تنزانيا حتى تنزانيا ماتش الاول مع الخمسه اون اي كونسونطري كو في تنزانيا. الماتش ديال الكونغو غنفكر وديما ختمنا هيدا مع الكوب دو موند مور الماتش ملي يسالي الماتش صافي حنا دخلنا في الماتش ديال الكونغو وحنا غاديين من بعد غنشوفوا واش دوزنا ولا دوزنا مع شكون غنطيحوا وحنا غاديين. في الكره هادشي اللي كنعرف لي سيرتيتود سي بيان دون افوار ترو ان افوار سي با بون. وديما كنمشي وكتعرفوني كيف كنت لاعب ولا كنت انترينور عندي ديك لوميليتي ملي كان عندي ان ريسبي كومبلي على هاد الكره كنعرف هاد الكره ولا ما عطيتش لهاش قيمه كتربيك بزربه. دونك on a le respect aujourd'hui de penser à la Tanzanie à ce match. on s'est préparé دابا 15 يوم على هاد الماتش ومن بعد مور هاد الماتش on va tirer un premier bilan باش نفكروا في الماتش ديال الكونغو وحنا غاديين ان شاء الله لو ستيل ان شاء الله يوصلنا le plus loin possible.